هڪڙو شخص هيو، گهر واري هن جي ڏاڍي نيڪ هئي، صالح ديندار. هي هجي چوٽيء جو چٽيل. مائي جي عادت هئي جيڪا شيء کڻي چوي بسم الله الرحمٰن الرحيم، پاڻي پيئي چئي بسم الله الرحمٰن الرحيم، سانجڻ پاڻي ڪري بسم الله الرحمٰن. مڙس چيو اهو ڇا آهي بسم الله بسم الله سڄو ڏينهن بسم الله. هاڻي پڙهندي موچڙا هڻندس سائين. چي ماري وجهه پر مان الله جو نالو وٺڻ بند نه ڪندس. شيطان هن کي اچي برغلايو مڙس کي هڪڙو هيرو ڏنئيس قيمتي. چي هي هيرو اٿئي رک لڪائي رک قيمتي شيء آ. بسم الله الرحمٰن الرحيم ورتئين. وري بسم الله چئي جاري ۾ رکيائين. مڙس ڏٺو هڪڙو ٻه ڏينهن گذريو، هئو مئو ٽريو ته اهو هيرو کڻي وڃي درياء ۾ اڇلائين. چي هاڻي پڇندوسانس هيرو ڏي، نه ڏيندي اهو بهانو ملندو روز پادر هڻندوسانس. بهانو ملي ويندو. هيرو وڃي نهر ۾ اڇلايائين. خدا جي قدرت ائين ٿي جو جيئن هيرو چمڪندڙ ڪريو، اندر ڪا مڇي هئي، جنهن ڪا کاڌي جي شيء سمجهي ڳيت ڏني. اها مڇي اچي ڄاري ۾ ڦاٿي، اها مڇي اچي بازار ۾ وڪاڻي. هي همراهه ويو آ ٻوڙ وٺڻ جي لاء، اها مڇي خريد ڪيائين، جنهن مڇيء ۾ اهو ساڳو هيرو آ. کڻي اچي گهر واري جي حوالي ڪيائين. زال کي چيائين، ماني ٺاهه، مان ٻاهرون سنگت سان ملي موٽي ٿو اچان. مائي. جيڏي مهل مڇي کي ورتو بسم الله پڙهيائين، ڪٽيائين چيائين بسم الله الرحمٰن الرحيم، کوليائين ته هيرو ساڳو نڪري آيو. بسم الله پڙهي وڃي محفوظ ڪري رکيائين. ماني ٺاهي تيار ڪيائين. مڙس موٽي آيو، زال ماني تيار آ؟ چي حاضر تيار آ. ماني کڻي آئي. چيائين ته ماني پوء ٿو کاوان، منهنجو هيرو کڻي آ. مائي وئي آ، بسم الله پڙهي هيرو سلامت کڻي اچي پيش ڪيائين. مڙس ٿو پڇي، هي هيرو توکي ڪيئن هٿ آيو؟ چيائين او ظالم! تو ته مون کي بي آبرو ڪرڻ جو ارادو ڪيو، پر منهنجي ڪريم رب جي پاڪ نالي جي برڪت آ، تو جنهن هيري کي درياء ۾ اڇلايو، الله ان کي موٽائي منهنجي هٿن ۾ آڻي ڏنو. او ويٺا کاڌي ۾ بسم الله، پيتي ۾ بسم الله، ڪپڙو پايو چئو بسم الله، مسجد ۾ اچو چئو بسم الله، مسجد کان ٻاهر نڪرو چئو بسم الله، جيڪڏهن دڪان تي اچو چئو بسم الله، جيڏي مهل بٽائي ڪيو چئو بسم الله، پئسا ڳڻيو چئو بسم الله. او مٺا! الله جي پاڪ نالي ۾ برڪت آ، اهو نالو شيطان جي شرارتن کان بچائيندو.